الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات والطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم. پلیتے جنین پا پلیتے مردانند و پلیتے مرد پا پلیتے جنینانند و پاک بازیں جنین پا پاک بازیں مردانند و پاک بازیں مرد پا پاک بازیں جنینانند. ای پاکند چہما حبران کیا گوشند پا آہاں ہست بخشش و عزتداری روزی. اشیے دو معنیند. اولی ای کہ گو بدکاریں جنین و مردینا پاک بازیں جنین و مردین نکاح کت نکنا. دومی ای کہ ای پیمیں بدین و ناپاکیں حبر ایو کا بدین و ناپاکیں مردم کنا و پاک بازیں مردین و جنین پاکیں حبر کنا و ادا ای حبر پدر کنگین ظاہر کنگین کے بی بی عائشہ رضی اللہ عنہ سرا تہمت جنوک و یہ بابتا ناپاکیں حبر کنوک وط ناپاکا انچو کہ عبداللہ ابن ابینت و ہمیں پیما ای معنی ہوں کہت کہ پاک بازیں مردین آنی جنین پاک باز با و ادا حبر دیم گو تہمت جنوک آنے کہ واجہ صلی اللہ علیہ وسلم پیمے پاک بازیں مردمی جنین چون آپاکی جنینی بیت کا وچا پیغمبران پاک بازتر انسان ہچ کس بیت نکنت